ہا زبر با حب، لام دو پیش لن، حبل، وقف کی صورت میں حبل حبل. خا سین پیش خس، را دو زیر رن، خسرن خسرن، وقف کی صورت میں خسر خسر. خا لام زبر خل، قاف الف دو زبر قن، خلقن، وقف کی صورت میں خلقا. سین زبر با سب، حا الف دو زبر حن، سبحن، وقف کی صورت میں سبحا. سین زبر با سب، قاف الف دو زبر قن، سبقن، وقفاً سبقا. شین الف زبر شا، نون دو پیش نن، شعنن، وقفاً شعن شعن. صاد با پیش صبح، ہا الف دو زبر حن، صبحن، وقفاً صبحا. ضاد با زبر ضب، ہا الف دو زبر حن، ضبحن، وقفاً ضبحا. عین با زبر عب، دال الف دو زبر دن، عبدن، وقفاً عبدا عبدا. عین دال زبر عد، نون دو زیر نن، عدنن، وقفاً عدن. عین شین زبر عش، را دو زیر رن، عشرن، وقفاً عشر عشر. عین صاد زبر عص، فا دو زیر فن، عصفن، وقفاً عصف عصف. غین را زبر غر، قاف الف دو زبر قن، غرقن، وقفاً غرقا. غین لام پیش غل، غین لام پیش غل، با الف دو زبر بن، غلبن، وقفاً غلبا.